السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے، میں امید کرنا سارے ٹھیک ہو۔ اڄ دا نواں ولاگ کرݨے ہیں شروع۔ سرفراز بھائی دے گھر آ ڳئے، صفائی کرݨ ڄلدے ہیں جمعے دی مسجد ہے، صفائی کرݨ ڄلدے پئے ہیں۔ سرفراز بھائی علی موبائل چلائی پئے، ݙیکھو ڈیک سݨدا پئے نعتاں۔ آ صفائی تے چلوں ہیں۔ جلدی کر گھن توں، چٹکا ݙیندا پئے باقی سارا۔ تپش، پورے جمعے فل تپش۔ صفائی تھیندی ہے یا نہ، ساݙے کولوں تیرے گرمی، ٻہوں گرمی، ٻہوں۔ اڄ خیر تھی ہے، ساری مسجد ہے، وستی ہے جی۔ پائپ ترٹ ڳیا۔ ٻیا ڳول آیوں، اے پتلا، ٻہوں پتلا ہے، ٻہوں۔ پورا اڄ تک پورا ہی نہیں ہوندا نا، اڄ تک آندا بس۔ نہیں ہوندا، کریے ٻیا ڳولا۔ اے پتلا ہے، لاوݨ دا فائدہ ہی کائنی۔ بلال صفاں وچ نہ پئے، گرمی ٻہوں ہے، صفاں ٻاہروں پیا رہ ڳئے فجر دی نماز دے بعد۔ کوئی کھلݨے اتوں۔ اڄ اتھوں دی صفائی کرݨی ہے، کیونکہ خرید ہے نا، ایں وجہ کولوں بندے ہوسن ولا صفائی نہ ہووے، صحیح نہیں لڳدا۔ سارا چوک گند ہے، سارے چھٻل رہ ڳئے، چھٻل۔ اے پتہ اتھوں کتے دا مانا وڑے ٹوٹی کولوں، پتہ کیا وجہ ہے، تاں کݨی نوں ڈھاوے نا، ڈھڳ بݨݨ پئے ویندی ہے۔ اے ٹوٹی کولوں۔ اے نکلݨا پڑے۔ اے جیڑھی کھڑی ہے نا، اتھوں کݨی نوں ڈھاوے پاݨی ڈھڳ بݨݨ پئے ویندی ہے۔ میں وینا اے کھلے نا۔ اے رسے، ولا ایکوں کھلے نے۔ چھکینوں ݙولا کھلسی اتے۔ گرمی یار ٻہوں ہے، واقعی ٻہوں ہے۔ تپیا، تپیا۔ تمرے گھر دے پاݨی مارݨے۔ صفائی شروع کر سڳدی، پہلے ہی گرمی فل تھی ہے۔ صرف ڄݨ اے بار اتوں دا پردہ کھولے سے۔ باقی صفائی اندر دی بچی پئی ہے، مسجد اندر کرݨی ہے۔ اڄ اساں اے نواں کم کرݨے پئے ہیں، تہاکوں پتہ ہے پچھلے سارے ویڈیو ݙٹھے ہوئے، ڈیک چا آیا سے دکان کنے نا، اتھاں تار کھڑی ہے نہیں سپیکر دی، ایں لاڑ دے وہ ڈیک لڳدے تاں۔ بݨدے پئے۔ راتی ݙکھالیا سے، لایا سے جلے۔ ہݨ ݙینہہ ݙیکھ لو۔ کھڑو تاں میں ذرا سٹینڈ کوں اچا کر کے ݙکھاواں۔ لایا سے تاں پتہ ہے، او ہے نا، جلسہ ہے انہاں واسطے۔ اے چھوٹا اشتہار لڳا کھڑے۔ ہاں۔ سرفراز بھی کھڑے کھڑے پتہ نہیں بوتل کو ماری پئے۔ نہ کر۔ پڑھدی نہیں۔ پڑھسی، پڑھسی۔ سرفراز بھائی کوں غصہ چڑھ ڳئے۔ بوتل کوں ماری پئے۔ تہاکوں پتہ ہے، اے چھوٹا خراب ہے۔ اینکوں بݨاوݨا ہے، بندے کوں کل آکھیا ذمہ لائے سے، ولا او آیا نہیں اڄ۔ پتہ او ݙٹھے ہوئے تار پئی ہے موٹر دی، او کرنے۔ ہݨ ویاں لیڈ چاہیے وا جیڑھی اتھیں لیندے ہیں نا، او کو۔ ہݨ ڄلدے پئے ہیں لیڈ، ہک بوتل گھنݨی ہے، گرمی ہے نا تیݙے سامݨے، صفائی نہیں تھیندی۔ تیزاب گھنݨے اتھاں مارݨے نا ٹوٹیاں اتے، تیزاب ڄل گھندے۔ لیکن او کم آندی پئی ہے کیونکہ واشنگ مشین چلدی پئی ہے، اتھاں چاچے دے گھر ݙیکھوں تاں لیڈ ہے پئی جیڑھی او چیندے رہندے نا، او ہے۔ مل ڳئی ہݨ، تے ڄلدے ہیں لیڈ، مسجد ڄلدے ہیں، بوتل گھنݨی او گھندے ہیں۔ مسجد ڄلدے پئے ہیں، موٹر چلیندے ہیں، اوندے بعد تہاکوں پتہ ہے بجلی ویندی ہے پئی نا، تو بوتل کوں پھٹیندے، پتہ نہیں کیا کریندے۔ صفائی کر کے ݙیندو دی۔ پتہ نا اڄ خیریت تے نا مسجد مہمان آوݨ، کمرے دی اڄ صفائی ذرا صحیح کرنے۔ کشن آ ڳئے، او پھٹ ڳئی۔ میں پھٹݨا کنا، میݙے کولوں نہ پھٹدی سویل دا۔ بلال پھٹی، اوندے کولوں پھٹ پئی ہے۔ ایں وچ بھری پئی ہے سکریچ۔ اسٹار وغیرہ لاوݨ والی، او جیڑھی اݙو کھنے آتے۔ گھنی او کیتی ہوں۔ اے اندروں صفائی کر ڳئے سرفراز۔ مسجد اندروں دی۔ اس بوتل کیتی ہوں، تیزاب اتھاں مارݨے۔ بوتل دا پیوݨی ہے۔ تریہہ لڳی ودی کیوں؟ ہیں؟ اچھا، ݙے دوں۔ بوتل گھن گھن تہاکوں ملدا میں۔ تیزاب گھندے ہیں، بوتل گھندے ہیں۔ ہک تیزاب ݙے بوتل۔ تیزاب گھن کے تے ہݨ بوتل پینے ہیں، مسجد تیزاب ہی مارنے ہیں، مارنے ہیں۔ گھنے تیزاب ہی پینے ہیں۔ میں تاں سرفراز کوں وی پلاؤں چا، ݙیکھو۔ اے تیزاب والی رتی بوتل جیڑھی۔ جو مذاق کریندے ہیں، کیا دے ݙیکھو۔ ہݨ ہک صاحب بچی پئی ہے، صفائی کوٹ کیتی کھڑے۔ ایندے وچوں کیڑھی بوتل پینی توں؟ میں رتی پی جا۔ بسکٹ۔ بسکٹ کائنی۔ روٹی دوویں کھادی ودا میں توں۔ روٹی کھادی ودا دوویں۔ بوتل تے ݙے۔ آئی وچار۔ اے نہ وی چٹی ݙے۔ اے بھیڑ پئے میݙے نال بوتل واسطے۔ میں لسی پیندی ودا۔ پاݨی مارݨے۔ پئی ہے، ٻہوں پئی ہے۔ گرمی دی انتہا تھی ڳئی ہے بس۔ او ݙیکھو۔ کم تھیندا نہیں پیا، جیڑھی گرمی ہے نا۔ پہلے بارشاں آندے رہ ڳئے، کجھ ٹھیک ہا، موسم اچھا ہا نا، صحیح تھی ویندی ہے، لیکن ہݨ جیڑھی گرمی ہے، گرمی کنے کم تھیندا نہیں۔ سورج تے کاوڑیا کھڑے اڄ بس فل۔ پہلے بوتل کھولی اندروں رکھ ݙیندے اندر کمرے اچ۔ رکھ ݙیندے بوتل کوں۔ بعد صفائی کر کے ولا پینے۔ تار دا کنیکشن کر گھناں ولا، ٹیوب وی کھول گھناں، کیونکہ ولا بجلی ونڄݨ والی ہے۔ ادھا گھنٹہ رہݨا پیا بجلی کنے۔ سرفراز کیا دے کجھ سݨ گھناں ایندی ڳالھ۔ پا گھن، میں او نہ کر گھناں۔ کیا کرنی؟ تار لینا جدیں ٹیوب سدھی کرنا، ادھا گھنٹہ سارا رہݨا پیا بجلی کنے۔ اڄ بجلی ویسی یا سرکار ویسی بجلی۔ گرمی تیز ہے ایں وجہ کنے۔ میں ٹیوب کھول گھناں، ولا تہاکوں ملدا ہاں، تار لا گھناں، بعد تہاکوں ملدا ہاں۔ ٹیوب چلا آئے ہیں، مطلب سٹ آئے ہیں، تار لا کے، کیونکہ اہم ایہ چیز ہے۔ موٹر دی تار تاں لڳ ڳئی ہے، لیکن ہݨ ایݙو لاوݨی ہے، بورڈ کنے بھی۔ پہلے میں وال ݙیکھ گھناں، وال کھلیا پیا کائنا، بند ہے وال۔ اتوں والے وال بند کروں۔ ٹھیک ہے، بس۔ اللہ اکبر۔ موٹر تے چل ڳئے، پاݨی ویندا پئے۔ پر او نکل ڳئے۔ او ݙیکھو، نکل ڳئے ٹیوب توں۔ میں اݙے ڳیا، سارا پاݨی نکل ڳیا اتھوں۔ پہلے وال پچھلے جمعے لایا سے، وال نکل ڳیا کائنا نا۔ او طالب علم جو اتھوں وال کڈھ گھندن، تاں پتہ ہے او بورڈ خراب ہے، گھر کائنی ویندے چاوݨ لیڈ، ایں وجہ کنے۔ اتھوں وال نکل ڳئے، پہلے کڈھ ڳئے طالب علم۔ سرفراز ڳیا او وال گھنݨ گھر واسطے، گھروں۔ طالب علم ہن نا جیڑھے وال کڈھ ویندن، کیونکہ بورڈ جیڑھا ہے خراب ہے، ایں وجہ کنے او لیندن کہ ٹوٹی ہے، او ٹیوب، ایں وجہ کنے۔ او سرفراز ہݨ ڳیا ودے نواں وال گھنݨ، گھن آئے والا اتھاں لیندے۔ صفائی تے کرݨی ہے کیونکہ سارا فرش ہی گرم ہے، اتنا سورج فل ہے نا، ایں وجہ کنے۔ اکثر صفائی تھی ڳئی ہے، کوئی واش روم وغیرہ صاف کرݨ، اے صاف صفائی ابا بلال وچ ہی کھڑے۔ مول صاحب، پاݨی مرن تاں؟ جلدی کر تے۔ صفائی ٹھیک ہے، ہݨ ڄلدے پئے گھر، کپڑے وٹیندے ہیں، کپڑے کھندے ہیں۔ صفائی ساری ٹھیک ہے، ہک ساری۔ گرمی ہو گئی، گرمی اتنی۔ الف صفائی تھی ڳئی، ݙیکھو، سارے لاتھا کتھاں؟ او ٻیا چا آیا میں۔ اے بکرے دا پہلے لاتھا تھلے۔ اے نہیں لڳا۔ اساں کوں لڳ ویسی۔ چھوٹے نے گھر۔ دھندے ذرا۔ خلا خرے تن کھلے دا مسجد کھلے دے۔ گھر تے آ ڳئے ہیں۔ اتھے سورج فل ہے اتے دا۔ اللہ معاف کرے بس۔ نہیں کریندے اینڈ۔ نہ، نہ، اچھا، نہیں کرنا۔ خریت کھا گھدی ہے اوندے بعد، کیونکہ فارغ کرنا تے مسجد دی صفائی وی کرنی ہے، ایں وجہ کنے۔ ہݨ فارغ اتھیں آ کے پاݨی شاݨی پیتے تے تھکے ہوئے تے، کیونکہ گرمی فل ہے اڄ۔ ایں ویڈیو اتھیں کریں اینڈ، امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ ولا ملسوں انشاءاللہ، تب تک کے لیے اللہ۔